گیش تفصیلاتاں زانیں بشیر بلوچ ءَ چہ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، شکارپور ءِ مدیجی علاقہ ءَ ہمادا کہ استیں جیو ءِ ڈاہانی قبیلہ ءِ کہ استیں دو گروپانی تہا ہما تصادم بیت، تصادم کہ استیں پولیس ءِ ہمے گوشگ ءَ کہ ہکاری وجہ ءَ کہ استیں ہمشیں دیرینہ ءِ دشمنی لگے، ہمائی وجہ ءَ وقتی ہمے واقعہ پیش است۔ ہمے واقعہ ہم کہ استیں سئے مردم ہما قتل بیتگاں، جڈیں تہ ہما علاوہ دو کہ استیں مردم ٹپی بیتگاں، جڈیں یک راہگیرے زالبولے ہما دے ہمے فائرنگ نتیجہ زدام آختو ہما کہ استیں قتل بیتگ۔ قتل پرا کہ استیں دوئیں گروپانی تہا اعتماد وقفہ وقفہ کہ استیں فائرنگ جاری ہیں۔ جڈیں تہ شکارپور پولیس ءِ ہمے گوشگ ءَ ہمے دوئیں گروپانی تہا جاری فائرنگ ءَ کہ استیں کنٹرول کنگ خاطرا ما کہ استیں ضلع ءِ کہ استیں دومی جی مزنیں کہ استیں پولیس نفری طلب کنیں تاکہ کہ استیں دومی ودیک جانی نقصان بھی ہیں، ہمے دوئیں گروپانی سرا جاری فائرنگ ءَ کہ استیں کنٹرول آڑتک ہم۔ جی بانک۔ جی، باز منت وار بشیر بلوچ۔